دەم باش خوێندەکارێن زیرەک ڕەوشاوە چاوایە ئەز مامۆستاسمەیە وەرەمە مامۆستا زانستی جوواکی ڕەفا شەشەمین ئیرۆ ئەمی واناخوێ یا شەشەمین بەهاورە دەرباز بکەن. دەستپێکێ بپچێکی بەهاورە ئاخافتنەکێ چێکن ئەز بم هون بن دایکا وەنە بابێ وە بە خوشکێ وە برایێ وە خزمên we dûr nêzik hevalên we li hundirê kolana li hundirê dibistanên de di hundirê malê xwe de di hundirê saziyekê de be gir di komekê de be di hundirê civakê de be peyva demokrasiyê em her tim em bikartînin li vir demokrasî heye li vir tune ye tu mafê min dibe tu azadiya min dibe Divir de em vê peyvê her tim û bi rengekî pir û em dikarin bêjin bi rengekî rojane em bikartînin. Gel em televîzyona jî temaşe dikin ev peyv gelekî tê ser ziman. Helbetê ev peyv wateya wê pir giran e bandora wê li ser jiyana mirovan li ser civakê pir giring e ta ku ev peyv bi vî şêwayî bi vê pirbûnê tê bilêvkirin. Em derbasî waneya xwe bibin waneya me bi navê fêrî demokrasiyê dibin. Em ê bi hev re fêr bin demokrasî çi ye, wateya wê çi ye, weke têgîn wateya wê çi ye, jiyana a demokrasî çawa pêk tê em ê îro di waneya xwe de bi hev re fêr bibin. Ger mirov yan ez hûn hevalên we, xwişkên we, birayên we, dayîk, bav, xizmên we di hundirê malê de be yan jî di dibistanê be yan jî em bêjin saziyekê de be yan jî di hundirê lîstoka we dema hûn û hevalê xwe re bi hev re dilîzin di dema ku mirov hizrê mirovên derdorê distîne û lê guhdar dike ev rêbazeke pir baş e. Tê wateya ku em nirx didin kesên beramberî me. Divir de pêkanîna yan jî standina hizrên mirovan di derbarê mijarekî de rêbazekî pir baş e û nirx dayîne. Çi biryarê ku li cihekî were standin ew cih ku be dibe ku mal be, dibe ku dibistan be, dibe ku nava lîstokê we de be, dibe ku di civakê de be, dibe ku di komekê de be çi biryar got li kîjan cihî be were standin bi vê rêbazî pêkanîna wê biryarî wê pir hêsan be. Çima? Ji ber ku çi kesên di hundirê wê cihê de çawa ew nerîna xwe di wê biryarê daye û tevlî wê biryarê bûye û ser vê biryarê erê kiriye ji ber wilo wê biryarê bi şêwayekî pir hesan jî wê pêk werîne. Di hundirê civakê de ya çi civaka ku nirx didin hev û li nerînê hev jî guhdar dikin ew civak çi ye pir bi coş jiyan dike. Jiyana demokrasîk ji xwe em timên bêjin jiyana demokrasîk, jiyana demokrasîk. Çi yanî jiyana demokrasîk? Çi wateya jiyana demokrasîk? Jiyana demokrasîk bingeha wê heye yan jî lingê wê hene ser tê avakirin. Em dikarin bêjin wekhevî, azadî, maf û dadî. Jiyana demokrasîk em bêjin lingê jiyana demokrasîk li ser çi tê avakirin? Wekhevî, azadî, maf,
همان تمیده دادی. دما دهندری جواکی کیده و کبی نابرا اندامات هبه یا چی نابرا مرو خان اولی لبریه ده هبه آزادی هبه مرو بین دهندری وی جواکی ده یا دهندری وی مالباتی ده یا دهندری وی دبستانی ده یا وی رفی ده یا ناوالی سوکی ده گر و کبی هبه و گر آزادی هبه و هگر ماف هر یک خودی ماف به و دادی تذهبه دا تذهبه عدالت تذهبه هر کس وکده دورده جیانا دموکراسی پیک ته امی ورن لسر پرگالا جواکی پرگالا جواکی دورده جبو پرگالا جواکی اوجی برنگکی باش ورم شاندن دبی هندری وی پرگالی ده یا چه او پرگال سر چپا آباد که لسر سر ماف و آزادی ماف و آزادی شو پرگالا جواکی باش ورم شاندن دبی هندری جواکی ده آزادی جی هبه و ماف جی هبه ده همان دمیر هک نحقیق جی چه به گر نحقیق جی چه به دوی مرو هندری نحقیق هندری مالبات چه به دوی مرو بدیشی نحقیق را به هندری رفاوه ده نحقیق چه به دوی خواندکار یا جی اندامی وی رفیجی دیجی وی نحقیق را به هگر دسازی که نحقیق چه بو دوی اندامی هندری وی سازی یا جی کسی کو پیدوی آوا چه بو نحقیق اللي سازي تجيبوا نحقيق تجيبوا شيء ديجي في نحقيق يقرابه دما هو أمره ديجي نحقيق رابه وماف وآزادية خوجي بيجينا بيجنجي ديجي نحقيق جرابه ديجي نحقيق رابه وما في خوجي بترس بيك بينا وكا مروفكي آزاد جيان بكا اف شيوي فرقالا جواكي دما ام بيجن ماف دما ام بيجن آزادي هر ام سرمان هاردو خالان ام باخذن دوي ام بيبانان جبير نكر بيبانان دوي ام جبير نكر دهندري جواكي كيده هكر جواكك هبه یانجی مالباتک هبه یانجی دندری رفیده وقنا حقیق چه بو مروفی اندامن ویجهی دیجینا حقیق رابه بترس ما في خو بيك بينا وكا كسكي آزاد شان بك دورده أبيج نذر دويج ما كيدا يان تندري وين مال باقي يا تندري وين يستو كيدا يا تندري وين سازي ده چه ده جيانك ديمقراطي بيك تي لهاي مدلسة جي أمي بحثا بيوانان بكن أو بيوان بقراني يانجي بقرينجي أم بحثا بيوانين سنجيدكن أم بحثا بيوانين سنجيدكن جبركو جواكا خزايدة چاوا جيان دكن جيان أوا ديمقراطي بو ديمقراطي كده بو هر یک خودی ماف بو هر یک آزاد بو بس اف آزادی و اف ماف و او کبیشکوات بو جبرگو جیان آخواه به پیوان سنجی دمشاندن لی دماکو شارستانی درکت و آوا بو دهندری شارستانی ده چی درکتن دولت و چین آوابو دهندری شارستانی ده اموارد شارستانی ده چه آوابون دولت و چین دورده دهندری دولت و چین ده چه بو اموارن امبیشن پیوانی سنجی لواس کرن پیوان سنجی چاوا کرن پیوان سنجی
لاواز کرن و چه کرن جه شکناندن پیوان سنجی لاواز کرن و شکناندن و لدو سوان پیوان سنجی چه کرن پیوان نویسکی دبن نابه زاگون یانجی داد ناسی زاگون یانجی داد ناسی شوه زاگون و داد ناسی مدوانه بوریده مبرنگه کی و بشویه کی برفرح جوره شروفه کربو امی وارن امی دیسا امی بیجن امی سر ماف و آزادیا مروفان جینی با آخفن مروف به چیبونا خواه دما کو مروف چه دبه مروف آزاده خودی مافه مروف کوله نهاتیه جیانی لی دمیره ده انجام دستلا داریره چاواد به او ماف او آزادی جمروف ده ستاندن لی بخوزایا خواه ماف و آزادی مروف بیره تی شوه لی مگود ده انجامی کو ماف و آزادی هات ستاندن دریا دستلا داره و دریا شهرستانی و دولت داره مروف به پر مروفان پر جواکان پر سازیان جمافی خو و آزادی خو دور کردن لی دماغو مروف مافی خو و آزادی خو پیک ورینه دور ده امبیجن او مروفک دموکراسیه امبیجن اب مال هندره بیماری ده دموکراسی هی ده هندره ویلیستو که ده دموکراسی تید هی امبیجن هندره وی سازی ده دموکراسی تید هی هندره دوستانی ده دموکراسی تید هی امبیجن هندره ویجبا که ده دموکراسی تید هی یعنی جیانک دموکراسیک جیان دکت جیانا دموکراسی چیه؟ چاوایه؟ جیانا دموکراسی ده مروفین هندره ویجبا که ده یا ویجهی ده جهب دوره ریز دگرن دامان دمی ده هزری خواه به آزادی بشیوایه که آزاد دینن زمان زمان دمیدش خواه جواکا پروردهش خواه دکه بینگه چما جبرگو مروف حوجداری پروردهیه هر دم چه قیسه ام پیش کبن چاوایه دیسجی ام حوجداری پروردهینه ام حوجداری پیش کتنه که مسترن جی دست پیکا مروفاهیه ده مروف خواه پروردهد که حیارو جامعه ایرو پرورده نسکنی همان دمیده انها بیتر حوجداری پروردهینه دورده جیانا دموکراسی ده پروردهی شواره دکن بنگه و هول ددن کو جواکه که رخنگر در خیرن هولی مروفی هندره وی جواکه ده یعنی وی مالباته ده یعنی وی سازی ده وی لیسوکه ده وی رفه ده یعنی دوی جهی ده جهل دوره ریزدارن ریز دگرن حزب رامان هو هفره ریز دگرن هر اندام هندره وی جهی ده هر مروفت وی جهی ده شب شویه کی آزاد هزری خواه رامانی خواه دیدن زمان ریفبریا جوی جهی در دکوه مروف وی جهی جی تبدي ويري بريد يعني او ريفبر جوان مروفا خواه بيكتي هرتم جواكا پروردگی شوار دکبین گه چما هرتم دخوازه کو پیش کبه مروف دست بیکا مروفاهی ده خواه پرورده که حتی رو جامعه ایرو حتی انهاجی و جنها چه قیسه جی مروفاهی پیش بکبه هوجداری پروردهیه جبرگو پرورده پیشکتنا مروفاهیه و حسابونا جیانا مروفاهیه ده جیانا دموکراسی جی هاول دن و
ئەندام یانژی مرۆڤێن هوی جیهی مرۆڤن رەخنەگەر بن ji ber ku çi cih be heger sazî be heger dîsa hundirê malbatê de be heger civakek be her tim kêmasî derdikevin lawazî derdikeve pirsgirêk derdikeve ger rexne hebe dûr de ew kêmasî ew pirsgirêk tên çareserkirin lê ku rexne tune be ew çareserî ew pirsgirêk ew lawaz hûn di cihê xwe de dimîne her tim dixwazin yan ji wek dibêjin slogana wa çi ye azadiya hizb û ramanên mirovan e ji xwe azadiya hizb û ramanên mirovan li ser her tiştî ye ana em ê werin em bêjin demokrasî çi ye em bêjin demokrasî çi ye demokrasî çi ye demokrasî ne peyvek yan jî ne fikirek yan jî ne ramanek nû hatiye afirandin mirov bi dû dikeve demokrasî şêweyê jiyana civakî ye anormal şêweyê jiyana civakî demokrasî ye ne peyvek nû hatiye afirandin ne daxwazeke nû e ji destpêka ku mirovahî çêbûye heta ku şaristanî jî derket mirov çawa jiyan kir bi şêweyekî jiyanê anormal bi şêweyekî demokrasîk jiyan kirine her tim mirovan rêveberiya xwe ji nav xwe derdixist xwe bi xwe rêveberiya hev dikirin ew rêveberî ne desthilatdar bû ew rêveberî li ser binga wekeviyê azadiyê mav dadî tê de hebû desthilatdarî tê de tune bû lê wek me got şaristanî derket şaristanî de çi çêbû dewlet û çîn hatin avakirin şaristaniyê çawa kir hêzek ê dewletê ava kirin ew hêz bi navê civakê bû lê xistin bin destê xwe de û çawa kir mirov jî dûrî wê rêveberiyê kir û her bi her dem bi dem ew rêveberî yan jî wê dewletê wê hêzê desthilatdariyê xurtir dikir û dimeşand em werin ser du pêgehên dijî hev em ê li ser dewlet û demokrasiyê biaxivin em bêjin demokrasî çi ye demokrasî ne peyvek hene me got şêweyê civakê ye şêweyê jiyana civakî ye demokrasî çi ye şêweyê jiyana civakî ye em ê werin behsa dewlet û demokrasî dewlet û demokrasî di peyvên dijî hevin di peyvên di têgehên du wateyên dijî hevin ji berî hevin çi yani cihê ku dewlet lê xurt dibe demokrasî lê kêm dibe cihê ku demokrasî lê xurt dibe dewlet kêm dibe her tim dewlet dixwaze demokrasî sînor bike ji ber ku demokrasî dijî berjewendiyê dewletê radibe dewlet dixwaze her tiştî têxebin destê xwe lê demokrasî hewl dide wê sînor bike lê demokrasî her tim ew jî dijî dewletê radibe hewl dide desthilatdariya wê sînor bike yan jî wî narake û sînorên xwe berfirehtir bike em karin bi kurtasî demokrasîk yan jî peyva demokrasî wisa pênasa bikin rêveberiya hêz hoz ê û çi civakên yan jî gelên ku desthilatdarî nedîtibin ji xwe yan jî nas nekiribin di wir de û wek rêveberiya xweser jiyan dikin di vir de em dikarin bêjin demokrasîk ev e
ريفبريا إل هوز وتشجل الجودة سلاداري ودولة سقوى نريتبن وك ريفبريا خسر جيار كرنا أميجن ديمقراطيك وك تيجه جكو هاتيه ج يونانستي هاتيه ج دو بيفان بيك تي ج دو بيفان بيك تي داموس و كراتوس داموس و كراتوس كراتوس داموس تي واتيا جال كراتوس تي واتيا ريفبري داموس كراتوس بهابرا تي واتيا ريفبريا جل ما جل ناسكر دهندري هشمندية ديمقراطية ده هشمندية ديمقراطية ده بيجد في آزادية جل هبا دبي ما في جل هبا دبي تبي ريفبرية ببن لي أمي ورن هشمندية شارستانية هشمندية شارستانية ده دولت هي تشين هي كات فيه هشمندية ده جهة جل كاني جل تيدا كيا دفرد أفرسك بنجهينا دهندري ديروكي ده بريتك وشينا تشيبون بري شورشان هاتن مشاندن برفضان هاتن مشاندن جبوكو لفي برسي جي شارع سربكن جبوكو جل دهندري دنافا شارستانية ده ببينن دفرد وانا ما بداوي دبا امني بقركه كورتاسي وانا خو بقرن ديمقراطي چیه يعني في ديمقراطيه دبل ستاندنا حزرين مروفان د مالي دبا دبستاني دبا د كيجا جهي دبا تشتكي برباشا ونرخ داينه جيانا ديمقراطي القهاوي هي ثروكاوي آزادي ما فودادي جي في أباكرم فرقالا جباكيش بو باش برانجي كي باش ورا مشاندن دبيت هندري بيت باكي ده ما فهبه آزادي هذا ودما جو نحقيق هذا شيء دجي نحقي رابع جباكا خزايده شخوا جيانا خوا بشوايه كي ديمقراطي جيان كرنا لدما بدركتنا شهرستانيه دولت وچين دركتن پیوان سنجیش کناندن جبر گوجباک خوزای سر پیوان سنجی رابون پیوان سنجیش کناندن و دو سوا زاگون یعنی چی دادناسی هاتن مشاندن ديمقراطي چیه ديمقراطي نپیوکنه ها نمافکنه ها گو ام دوبازدن ام دوف دکفن شیوه جیانا جباکیه آنورمال آخوزاییه دورده دولت و ديمقراطي دي هشمندينن او هر دو هشمندي دجبري هذا جهه جو دولت لي خرط به ديمقراطي كيما جهه ديمقراطي خرط به دولت كيما هرتم دولت دخوازه ديمقراطيه كيم بك وشنور بك لي ديمقراطي جهه هاول ده دجبري ويراد بعد هاول ده ديمقراطيه كيم بك وسينور هنا خرط بك يعني بتشوف بك وسينور خبر فرحتر بك بيناسيا ديمقراطيه بكرتاسي چیه ريفبريا ال هو زوجين جودة سلاداري ودولات ناديتنا ديمقراطي وقت تيجه بيفك يونانية جدو بيباته بيكته داموس وكراتوس داموس تيواتيا جل كراتوس تيواتيا ريفبري هردو بهفرات تيواتيا ريفبريا جل وسا ام ديجين داويا وانا يخوان نها امي برسي خوين خاني چارسر بكر انها امي برسي خوين خاني چارسر بكن دي برسش خو ديمقراطي بكرتاسي ميناكان شيوبا بك ديمقراطي چيه ريفبريا هوز ايل وقالن جو دولات ودسهلاداري شخوانا ريتنا ديمقراطي بجدو بيبان بيكتين داموس يعني قال وكراتوس تيواتيا ريفبري وقشتي ريفبريا قال برسادو يمين چما جهيكو دولت لي هي ديمقراطي لي كيما جبرگو ديمقراطي حرتم دجبري هشمندي وبرجواندي دولتي يا جبرولو جهيكو دولت لي هبه ديمقراطي لي كيما وجهيكو ديمقراطي جي لي هبه دولت وهيتا دولتي لي كيما خوندا كارين زيرك نها امريكين داويا وانا يا خو از هيفي مواد الشيوايه كي
سەرکەفتی و وانەیە گرتبە هەتا وانەیە کردن ببینن خێر و خۆشیە.